ويڙهي جهڳيا گري ناسون نه ڦونڊار. مان روندو ضرور هان پر تنهنجو پيء هان پيء. جتي به تنهنجي شادي ٿيندي اتي مان تنهنجي سار سنڀال لهڻ ضرور ايندس. پوء تون راضي هجين چاهي نه هجين مان ايندس. اڙي بابا سڀ راضي آهن کير کنڊ لڳا پيا آهن. پر توهان کي هي بدنصيب مامو قادن نظر ڪونه آيو. ياد ئي ڪونه ڪيو ته مري ويو يا بچيل آ. واڙي تارا، نارنگي ٽائيپ وارا تارا، بسم الله ڪيان، بسم الله ڪيان. يار اڄ اسان جي لاء ڪو خوش نصيبي هجي جو خوشيء جي موقعي تي هت اچي پهتو آهين. هليا ويهه، هليا ويهه، بسم الله. هڪڙو ويو ڪونه. وري ٻيو آهي. نوراڻي، خير ته آهي؟ اڄ مون واري ڀاڻج رونڊي جا چينل ئي مٽيل آهن. خوش لڳو پيو آهين ها؟ ها ماما، نڀاڳ جا، راول جي ملڪيت ۾ ٻئي هٿ کپڻ وارا آهن. ڪڏهن ٿو خوش ٿئي، تڏهن واڇون ٽيڙيون گگون پيو ڳاڙي. راول جي ملڪيت ۾ رونڊي جا هٿ؟ ڳالهه سمجهه ۾ ڪونه آئي. ماما، راول خان منهنجي سڱ جي گهر ڪئي آ. ۽ بابي جي ته توکي خبر ئي آهي، پرائي مال تي ٽوپي نراڙ تي. زبان بند ڪر ته رکانء نه نڙيء تي لت، ساهه نه ڪڍان. پر نه جيڪڏهن مان تنهنجو ساهه ڪڍيو ته راول منهنجو ساهه ڪڍي ڇڏيندو، ڇو ته تون ٻڌ ڪروڙن جي لاٽري نه ڪروڙن جي. ڪروڙن جون ڳالهيون ڪرڻ وارا، تنهنجي سڄي مامي جي کيس ۾ ڏهين جو نوٽ به ڦاٽل ڪونهي. کوڙ نوٽ، کوڙ نوٽ ماما، کوڙ نوٽ. نه نه اهو جيڪو سوير 1000 رپيا ڏنو مانء ڀاڄي ٻوٽي لاء اهو ڪڍ ڪڍ. پر اهي ته. پر بر کي ڇڏ اهو هرو ڀرو گهه پياريون غلط گيرون نه هڻ مال ڪڍ مال. هاڻي هيئن ڪر سهڻيء جي مٿان گهور. گهور. هاڻي منهنجي مٿان گهور. هاڻي وڏن جي صدقي هن کي ڏي. زندگيء ۾ ته اهو 1000 رپيا ڏٺو ئي ڪونه هئي. هاڻي وڃي خرچ ڪر، عيش ڪر. واهه ڀاڻجي واهه، قسمت سان 1000 ڏنئي، اهو به صدقي جو. نه نه، توکي 1000 ڪونه ٿو ڏيان. توکي هن پکي سميت سڄي جاء لکي ٿو ڏيان. ابا ٿڌو ٿي ٿڌو ٿي، اهو به 1000 گنج آ منهنجي لاء. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.